كملات أبياتاتن كشتاتن كتما مقالة بناي حزب مرس توكلنا أمبل شامنا حزب كونفرنس كتما مقالة استساتفنا أسرنا 470 كلتن دك أنستيو زركابانات 964 زخنا أكلات كالوت نايكور عدمات عجاشن توكل تتكلاتن أبستره المدرخ نحدا مع التوزكاين نايميت إزز السعد مجلس قوام أبدالنا لنا نموالو أسمعن نموالو بمسر صوصانون عرصة محدر أنت درارير زي فلت حزب تجري تدارير زي فلت حزب تجري لومون كم وترو نزقت أما حدقة ببهراو هلون نعمكيتو حرا خوص أبز قدد اللوم عراف كم زلو نردعينا استمزابلن استسددن حزبنا نمربتو نخنملس أبتحت صلاة صنت زلو وغناتنا حرا هنوص استورر له ألاو مريتنا خنملس بسلحتا كنت صنت تفردلنا عصوا كل عال ولا توسح واقع دخلنا بسلام من قد فتح نركب زغرنا يوم فتحوا وحتتات كم دليت خينات أصيرنا مليئم كطفنا كل مدلواتهم يوجون خمزلو نفلتينا مس كمان أزولنا هلونا حدا جاز قط أمم هزبتات أبحراوس أجمنا تمسريتنا مفتحين من داي نجورو من هزبتات ركب سرعات بالسجنان عنا نخت أفق مسناي وشت ندقن حيلتات تلافينو أو علينا جنسايد كم زي فتسمي لومي نخنهلو إلنا النفاطرة محزنات كم عبي خدتن نايبينات دليتن وسيدو أو حلف زي زازو متصنتت أو علينا خصل أو صعوق مدلاو كم استسمده نرء لنا اتوم تمالي بالعلينان أو العلي بهراوم مختنان كبيد كحدت بمفصامهم بهزواو آلسنا كاب سلطان زالنا يوم كحدامات دجنوم دجنس ألا غيرهم نزي جنسايدر حيلنا بتقراي آتيو تمالز تقارس أتلمو كزازم عبد دباوي وصيام صاوعي تنتقول رئينا حافيرنا اللومينا إزوم تقرنيا تزاربتنا يبلصقنا حشاخر ويدا أمسيلو ومبر نايز فاش تاوص ألاي ناي تمالن ناي لومن بحريون تقوارون كم زرئنا خافز تقراي تنصيلو زرع عجا خمزيب اللومن موداتهم حماق مهانون قلصيو لعل هزب تقراي دلاي سلام زي اللي مهانون دا تفلت سلامينا ندلي بزبل شفتهم نعنا دونكيروم بتقبارجن كوينات وطيتهم ناب تقراي كم تصولنا تليمم يسرحوا خمزلو نرء لنا دروكا صاوعيتهم سميرو اتفاش تاو سرعات بالسقنا زلن زيلن عقمتاتو صنقيقو تقراي متقع يخلن ينابزولو عواسان خببتات يسرع خمزلو نعزب لنا سلازي نحنا نبرت ختمة مقالة كم حدا أكل هزبي تقراي كسع حزز كايدنا يو صاوعيت فترة سلامة وفتح بتبطفاتنا طرح زنقس جنوسايدال سرعات بالصقنا صمام زني سلستوهبنا لومون كم حلوف تاريخنا عرسنا خاب طفات نمكلخال مخنياتاون فتحاون مقالس علامات تحنقيتنا بهزواو مختنا هلونا نخنا الرقاقص ناب زي ترف قالسي انصار جنوسايدر حيلي نسغاغر لنا بز مسرت نكايدو هزواو مخته عوت نخونن كم هزبي كابانا انتا يدل خمزل تردينا زسعو بعل عسرت حدا نطفي ناي قوام نطفتات اصدقدا نتغواراونتهم كم نتغه وسينا لنا حدا دحر حزي بسلام زفتحتو خمزيلن اذا حيلي زقبلو ناي سلام امارازتات مولي استعاصو مخانن تردينا نتو حس هلاونا زخونه سراويتنا بحيل سب لوجيستيكس بمورال نمتنقار قالنا اتو كلته ناي قال سفت حاودنت زرغاقص اساتافاينت زلو مخته خنكايد وسينا لنا سلسته امرارحه حيلتات مخته فتاو زبزح صلاز ان استراتيجي تختيلهم كقالوسنان كمرحنان እንዳጽዋዕና محزنت مس كلهم دليتي سناين مقالستنان زخون حزبتاتن حيلتاتن وصيتاو كخون كابانا زدله كل عينة دقاف كمن نقبر قالنا أتو
4 ግንባርን ደጀንን ዘተኣሳስር መኸተን ምክያድ ውሑስ ደጀን ምህላው ወሳነቱ ዓብይ ምዃኑ ተረዲእና ከተማና ንዕሱባትን ጃሱሳትን ረመፅ ክትከውን ካባና ዝድለ ዘበለ ክንገብር ቃል ንኣቱ 5 ልኡኽ ጸላእት ሓንጊጦም ኣብ ውሽጥና ብምእታው ሰላምናን ሓድነታን ክዘርጉ ዝተዋፈሩ ውሑዳት ልኡኻት ጸላኣይ ተሓታትነት ንምርጋጽ ዝወፀ ናይ መኸተ ኣዋጅ 366 እዝባር 2018 ብቕልጡፍ ናብ ተግባር ከኣቱ ንሓትት 6 ኩናትን ድርቅን ዝጸውር ኢኮኖሚ ምውናን ተቓሊስካ ንምስዓር ዘለዎ ትርጉም ብምርዳእ ናይ መፍረያይነት ዓቕምታትና ፀንቂቕና ብምጥቃምን ዝተረኽበ ሃፍቲ ካብ ብኽነት ብምድሓንን ቆጢብና ብምጥቃምን ትሉም ኣካይዳ ክህልወና ከም ዘለዎ ተረዲእና ኣለና ንተግባራነቱ ድልዋት ምዃንና ነረጋግጽ 7 ዝተሓንገጥናዮ መቃለሲ ዕላማ ፍትሓውን ግቡእን ክሳዕ ዝኾነ ህዝባዊ መኸተና ምዕዋቱ ፈጺሙ ከም ዘይጠራጥር ብምርዳእ ዝበረኸ ስነ ልቦናዊ ጸብለልታ ንምዕቃብ ብጽንዓት ክንቃለስ ኢና 8 እቲ ጥር ዝብል ምኽንያታውነት ዘይብሉ ጀነሳይዳዊ ሓይሊ ብልጽግና ጽባሕ ብዝገጥሞ ኩለ መዳያዊ ስዕረት ዓቕሉ ፀይዎ ክፈጥሮ ዝኽእል ናይ ቀቢፀ ተስፋ ስጉምትታት ኣብ ልዕሊ ንጹሃን ወገናትና ክበጽሕ ዝኽእል ኪሳራ ዝቕንስን ዘትርፍን ናይ ሲቪላዊ ድሕንነት ዕማማት ብጊዜ የለን መንፈስ ክንሰርሕ ወሲና ኣለና 9 ብሽርሒ ናይ ደገን ናይ ውሽጥን ጸላእቲ ኣብዘይ ሓጢያቶም መጋበርያ ውሕዳት ወንጀለኛታት ኮይኖም ናብ ዘይፈልጥዎ ዓዲ ኸብሊሎም ጽባሕ እንታይ ከም ዝገጥሞም ባዕሎምን ክግምትዎ ዘይኽእሉ ሓደጋ ዝበጽሖም ዘሎ ዕጡቓት ይኹኑ ሲቪላት ተጋሩ ኣሕዋትናን ደቅናን ኣብቲ ዝሓለፈ ናይ ጥፍኣት ሰልፊ ዘርኣይዎ ጅማሮም ቢታ ብምንዓድ መሊኦም ናብ ልቦናኦምን ናብ ዓዶምን ተመሊሶም ህዝቦም ከገልግሉ ጻውዒትና እንዳቐረብና ነዚኦም ናብ ሕብረተሰቦም ኣብ ምጽምባር ካባና ዘድሊ ዘበለ ኩሉ ከም እንፍጽም ነረጋግጽ 10 መግለጽ ባህልናን መንነትናን ዝኾነ በዓል ኣሸንዳ ንመኸተና ብዝብል ጽምብል እንትነኽብር ኣብ ድሮ ትበዓል ኣብ ዝሓለፈ ግዜ ሳእናዮ ብሉጽ መርሓይና ተጋዳላይ መለስ ዜናውን ካልኦት ኩሎም ጀጋኑና ስዋኣትናን ኣብ መሰል ዓርሰ ውሳነ ህዝብታት ዝነበሮም ጽኑዕ መርገጺ ንናይ ሕዚ መኸተና ዘለዎ ቀጥታዊ ትርጉም ተረዲእና መስዋዕቶም ከም ዘይንጠልምን ሕድሮም ክሳዕ መወዳእታ ከም ዘይንዕብርን ቃል ንኣቱ ኣብ መወዳእታ ኣብ መላእ ዓለም ዘሎ ትግራዋይ ነዚ ብልዕልና ተደጊሱልና ዘሎ ናይ ብርሰት ሽርሒ ተወዲዩን ሓድነቱን ኣጣናኺሩን ከም ዝሓለፈ ናይ መኸተ እዋን ታሪክ ክሰርሕ እንዳፀዋዕና ፈተውቲ ህዝቢ ትግራይን ማሕበረሰብ ዓለምን እውን ኣብ ጎኒ ፍትሓዊ መኸተና ክስለፉን ቃልስና ክድግፉን ንጽውዕ ዘበት ንብሔራዊ ብርሰት ሕድር ስዋኣትና ይንጠልምን 21 ሓምለ 2018 ዓመተ ምህረት ኣዳራሽ ገኣዚ መቐለ እሺ ሞ እጡታት ዝሓዘ ናይዚ ኮንፈረንሰኛ ቅዋም ከምዚ ዝመስል ኣውዚ ምናልባት ክውሰኽ ኣለዎ ወይ ድማ እዚ ክግለጽ ይኖረን ክወፅእ ኣለዎ ትብልዎ እንተሃልዩ ሓሳብ ክቐርብ ይኽእል እዩ ካብ ገዛ እኹል ማለት ድዩ እንከ የቕኒየልና ብኢድና ክነረጋግፃ እዚ 11 ነጥቢ ዝሓዘ ዝወፀ ናይ ኮንፈረንስ ናይ ሻምናይ ዙር ኮንፈረንሰኛ ቅዋም ብድምፅና ብኢድና ንድግፎ ኢና ትብሉ ብኢድ እሺ ነውርድ ኣይ ንድግፎን እንብል ተሃልዩ ኣይ ይረአን ዘሎ ሪዘርቭ እንተሃልዩ ቅዋም ኣይወስድን ዝብል የቕኒየልና ወዲእና ኣለና